السلام عليكم ورحمة الله وبركاته. جود هان ضد كعالم كسند وعن أو ونكسن. هل كان وتي في عالم الرويال تي في حرونتي سمعالة برعو. كسر دوادة برنامج جارة. وأنا قلت لك الله سند كعصب بس المركز سنو كسر دوين. سند كلا بكون يا لحية طبعا. كنا سقوتي إنه سند كهوري إيه سند كهوري تجي إلا بكون يا شنيت طبعا. برنامج كينن وبرنامج فنان. وحا برنامج كان نقول مرتيا أفر فنان وكم ذا. فنانين تا هاتن. بليه وجود بيا مثلا ديه وجود بيا ay heesaha dhihiin kuwa ugu lagu jecel yahay maamulka bulshada dhex soconay barnaamijkeenan waxaan ka maqnaan doonin heeso cusub heeso xiiso leh isla markaasina daawadayaasha xiiso geli ugu horeyn waxaan ku soo dhaweynayaa bilan aadan muuse oo ku magac dheer hunguri dhubuq say u tirahdo kelmadeeda daawadayaasha salaanta bulshada soo dhawo waan dhawaa dhammaan waxaan salaamayaa ummadda soomaaliyeed meel kasta joogaa adiga horta had boqof kadina aan fariya salaanta lagu heesiyaa adiga horta ku heesiyaa ku salaamay wadda Soomaaliyeed meel kasta jooga oo salaamaya fanaaniinta Soomaaliyeed ehelkeeyo qaraabadeeda inama yar oo aad u jecelahay runtii ahaantii inamadeen wax duumana ugu wanaagsan future brothers oon aad u salaamayo oon aadna u jecelahay leeyahay duulu calbaadi rajeynaya waxaa kaloo salaamayaa Sooraal iyo Jawaal kooxdayda fanaaniinta reer Burco meel kastay kala joogaan dowlad deegaanka soomaaliya etoobiya aqoon ugaas axmed budul dalmar ma soo koobi karo dhulka soomaalida oo dhan dhammaan inta taageerta magacayga iyo muuqayga taqaana waxaan leeyahay sanad wanaagsan sanadka sanadkiisa ilaahay bashbash iyo barwaaqaha nagu gaarsiiyo aamiin ayaan leenahay bilan waxaa bilan dhinacaas ka sii xiga maxamed cabdiqani maxamuud oo ku magac dheer maxamed dowled kusoo dhawo Royal TV barnaamijka sanadka cusub ee 2016 adoo salaamay bulshada ugu horeyn daawadayaasha aad baad mahadsanid walaalo bulshooyinka Soomaalida dhammaanteed afka Soomaaliga inta ku hadasha meel kasta jeedada ka joogana tuma salaamaya fanaaniinta dhammaanteed oo salaamaya waxaan leeyahay sanad cusub oo wanaagsan ilaahay bashbash iyo barwaaqo haynu gaarsiiyo waxaan kala salaamaya faamilkayga dhammaanteed oo salaamaya waalidkay walaaladay macalinkay cabdiraxmaan macarab السلام يا أصحاب تذا دمان تذا أدم السلام يا فيشر فلاد السلام السلام يا أديكم السلام يا أدم ما ستر فسمي يا قنين تاني كمر من هذا دمان تذا أدم السلام يا يجوا سكت دوما أديان دمان هذا بدناش لنا عاصم يدقون كسر جمعة من واحدين عايق بده فردية محمد عبد الله محمد راح يا عبد الجبار علي واحد كور يسين يا عبد الجبار علي كسر يوم رؤية تي في برنامج كسنة كعصب اللي بكون يلي حتو ka salaam dhammaan ummadda muslimiinta meel kasta ay joogto gaar ahaan ummadda soomaaliyeed dadka soomaaliyeed ku hadasha waxaan leeyahay sanad wanaagsan insha allah ilaahay waxaan ka baryaa sanadkaas sanadkiisa inuu caafimaad ku gaadhno waxaan ka salaamaya dhammaan horta ugu horreeya maxamed shaqaalaha telefishinka royal tv waan salaamaya dhammaan baahinta waxaan kala salaamayaa future brothers dhaarata eesaka inuu fadhiyo waxaan ka salaamayaa dhammaan fanka macalimiinta fankayga ugu horreeya saad ismaan saciid maxamed cabdullaahi diriib bilshaawi السلام يا يقولون ما أنت ترى كم مكان مركب حلا محمد سنة وناكسين وحنا سلام هذا ما فنانين تكبر كتب من ملك استعيد شو كان والسلام يا حلا سنة وناكسين يا أنت كلام عبد الله سمت هاي سلام تقيمة هاي قايها بدنا البشر وشيء سنة يهم بليضة يولي بجارهان أو ودنا ذي النهضة كوه ولا برامج كينن وهو الريان سعيد أو كم إذا كوه ذا فيوتشر برادرز أو كوه عادي هذا دارسه سدوك له هذا نقرشه عبد الواسع خوم سعيد سلابا نور دمانتي ليدو كنا دو مهد سنتين برنامج كو وحي نوغسو دا هوتيل رمض وكم دا هوتيل دا هو وين مقالة دا برو داو دا البرنامج كو وحي نوغن دونا برنامج حيسا بضن وقد كو مقشان هيسو ايضا هرو مقالين اسلام مركاسين ايكو ايعودكو دا تورمون نوغسو تبينيا فنانين تن دا دير قرباها يغفر ليا اوغو هرين وحان كسو لوينيا بيلان آدن موسى بالوحي سنة كعصوب إلا بكوني اللي حيطو من أيوغو تلاقشي لغيستياشا أما تاقيرياشا هذا waa maxay sidii aan u doonayo mar labaad iyo mar saddexaad
وحنا نطلع على سمات كابسول لما هيسو وهيس إني كتاب وحنا كتابي ولي أنا مسرح ولا سويس تاجي مسرحية لسويس تاجي أدي وكل ما هي اللي راح ده هيرتايو هيرتايو واحد تومي يوسف شيخ مين سبحانه سبحانه وحنا خوا حسارة كرونة وهرجيسة شو عاد بنو سلام يلا بدو دبا إريادة أنا وحسبي لي ما فجرة سمعنا أن عاد سلام يلا وقت هاي هستا سي أدقا كل لغينيا أدقا معان داوضياشا أيان دي كلا بحيا بل هستا كوباد عن كفر إنو برامج كينا سند كعصف يعودك معان بلان آذن موسي كسور دوالا حتى هو
تهي داود يا الواحد اللي يسنسين أما داوني سين هيس تاسي هيرتايو أي عود كده معاني لوسو بدنيسي فنان دا ضير بلن آذن موسى يعني بلن هيس تاسي حكو شري إيرا يلا ياب لك رونتي إن بدن بدلي كرا درين كتاود ياش إيرا يلا سوحك مدى كل كان كوها وينا كوهي بيه نفته قلبي هوي كاغده هوي كاغده وحي كشيغي سا قف كوهي بيه قف نفتي سيور لن قلبي سنسي نروشي سي وقف كسي نروشي سي بسي سنم حقو شوابه يو تورا يو تورا أهبياد وحنو مالين يا وهيس قصة كسابسان قرطا بلاد داد كان مكا نول قف عان شعيل هين ما بروبلا ان شعيل او اقوني هين مجرو او كفرين مين دول با بقول كي لاتن بالاقي هلي استيد هكلا او دي مالي ابا شعيل لكن هو قصر يا نصب بدي يا مدد بشد نصب بدي يا لكن حاضر نضج بشد اني انت شعيل كود قرصنا استيد هكلا قرصنا هلا شاكتو شعيل هلا شاكتو سيو حلا سولا قبتو هس تو حسمي وهس تعلوته وحسميني فنانة أبوي أنا الحماستا أصح بنو درب سعيدير له درب سعيدير كيس لي من هاد أبوي أنا سلام الله وأنا أبوي رضي الله بالسلامية سلام الله دمانتي وسلامي دمانتي وسلامنا الحمد لله سوي بعض تعلم بعض إن هس تمقعد مركا هس تو حلا هذا لا يه لا يه هاي وأرجع قلنا بتشعلي نرجع هاي بمقل خاقي دقي سنين أنت هسوي رمسا لحن كنا لحن كبس سكاسكلا سكاسكلا مسلم عبد الرحمن أحمد العرب أيه كل رأي هيستا سيريد برينت انا الميكروفون كان انا قادن بلي اضع عودك هذا نقول له فين دايا هايغو ارغاغي دب وتشعلين دغا هايغو مقل كاغي دغا يسانيان انت تواضياشن waxay leeyeen codkaaga ay dhagahay mar walba dhageysanayaan maxamed dowlad waxaan gelinaa heestaasi ayan oo heesta labaad ee barnaamijkeena noqon doonta هاي محمد دولت هاي حيقو عرقا قايين قابو تشعليهين هاي حيقو مقلقا قايين دين سانا يا انتا هاي حيقو عرقا قايين قابو تشعليهين هاي حيقو مقلقا قايين دين سانا يا انتا نافتاي داد كدير طول nabdiga kugu dhololayo labtayda ku digantahay maani soo dawo naftayda ku dheerto nabdiga kugu dhololayo labtayda ku digantahay maani soo dawo nakadiga tirtaban tamiday kumaqane yan ku dhaafi karaya hoyga ku tabaye yan ku dhaafi karaya hoyga ku tabaye daran dol kan iyo deeda daran tiriyon iso afan dafka aashaqaga dib kan imariye deeda dara tiriyo iso tafan dafka aashaqaga imkan imariye naftayda ku dheerto nabdiga kugu dhololayo naftayda ku digantay maani soo dawo naftayda ku dheerto nabdiga kugu dhololayo tabam tamiday kumaqane
فكرايا رويغا كتبايا نيان كودا فكرايا رويغا كتبايا كتبايا هيا هيو عرقاقايا بابو تشعليهن هيا هيو مخلقاقايا ديجي سانايا ننتا يا حيغو ارغاغاي باب او تشعليهن يا حيغو مقلكاغاي ديغي ساريا نتا مافتاي دار كوديرتو ابديغا كوغو درولايو مافتاي دار كوديغانتي معاني سوتو مافتاي دار كوديرتو ابديغا كوغو درولايو مافتاي waatahay daawadayaal waxaad daawanaysiin heesta een oo codkiisa macaan inoo ugu soo gudbinayay fanaanka daada yar ee maxamed abdiqani maxamuud dowlad een waxa weeyaan abdi jibaar gacaliye abdi jibaar mar kale ku soo dhawow barnaamijka sanadkan cusub ee tv ga caalamiga royal een barnaamijkan caawa maxaad ugu talagashay هسه عصب بدنا نسيته إيه هسه هسي بالهستة كود ما جعيدة إيش قوم من بالر هستة يريد يدي على يريد واحد عبد غني أحمد علي وأنا أبو السلام يحس كسب سنين رحم كوا حلا يفرحان بتعز نسي أنا حطوا ميا أحمد الفوري إيه دمت تود بعد بنو السلام إنا إلى هيد الكرام يا يلا نهاي إيه هستة سي قوم بل إنتي نوع واحد كلو قل بالهستة سي عدك يا جماعة نو وروح ذي هوين كاي قلن شذي يدون كاي قالي ذي نفطي ذاي نفطي ذاي قالي ذي نفطي ذاي Gabar kula
iyo qiimaha sidata qeyrka kamay dhalan dhalan qeyrka kamay dhalan ana ku qushuu nafta kugu qarwaysay waligay qilaafiyo balde rimaye qalbigay kugu laran qalbigay kugu laran ana ku qushuu nafta kugu qarwaysay waligay qilaafiyo qalbi rimaye qalbigay kugu laran qalbigay kugu laran ilaa qoorteedii meel walba u sheegay meel la kama tegin
داود يا الواحد مركل إذا حسسني يا جوبت برنامج كنا قص عضه إن التاي هوتيل رمض مجال هذا برعه مرة بعد يمرس الدحات سنة وعن أو ناكسن سنة كسنة كيسة كوك جارد بش بش يا برواغايان لين هاي ولي وحن كوك جدو كرنا برنامج كني رويال تي في يا سنة كعصب إلا بكون يليح يتوان سنة مركا سنان كوسي سيغوتيني لا بكون يشان يتوان إنتا سيوان كريسو قدو عبد الشبار وان كوسو نغدونا محمد كوسو دو مركا برنامج كينا سنة كعصب iyo waxa uu tala gashay caawo hubkaasayto muxuu yahay maxaa caawo la timi goobta waxa uu dhawaa qadii buu ka dhamaanaba oo soo sanno noqonaa oo tan sanaha sidoo kale insha Allah caawo deeso hore iyo soo cusub oo qaadana marka insha Allah waxaan qaaday hartaas la doono nafsi nafsi magac laga miskiima waheysta magaciisa kulli waa magac weyn ba filay nafsi erido xalay abuu umar maxamed xad waxa ka salaabayo abuu umar maxamed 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 ka salaabayo لحن كواح صاري معلن كي يساعد اسمه سعيد سعدنا سلام يا تجر ما كتشوقة لما أنت وسلام مش سك سنة ترى معلن كي جاتهم أي وسلام هك سلام يبحى عبد الله تري بالشاوي بالشاوي كي يتشوقة سك يقول سو السلام يا Bahaye,
Thank you.
محمد ان واحد جدا هيسا الليض هاي الورد هاتو قدر ان هيسا تقدر ايدي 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 هيسا تقدر ايدي انا ابان كلامك بارك ما قادم لنا صاحب الله ولا سرقام على احمد الفنان اوه سلام عنا سرقام سلام عنا سلام عنا ايوه هيسا مركي هورا اقوان السيئي كنت بستقال انو كتش على هيسا عاد كنت لي صاحبك هيسا تاني قيد ها ايدي ودك وكنت يقصوا هيسا قادم كنت مركتي هوكوي نوما دام هستي وضك ياد كتكتي وحون يجا تكدي يمك ما تكتي يلا ما هست ثاني يجا تك انا وضك ما انا كريم بجوي ايه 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 هست عن قال مركا مصطفى يوسف من اللي هذا هست استقبل كوريس في يس مصطفى يوسف ها والسلام عليكم هذا استقبل عاد من السلام عليكم ما انت والسلام ها مركا يسال لحن كنا لحن كمان اللي هذا محمد كمال محمد كمال يا سيد هستي موسى بن عبد الرحيم عرفه ايوه تمام اه عاد بن يجنا احنا والسلام عليكم تاي بروا قدو تاغو كاليسو ايك ما طلابي كرايو كما تغيو عيدي تقدر بيني معادو طال تقدر اتوس حرايو وان تاي بروا قدو تاغو كاليسو ايك ما طلابي كرايو كما تغيو عيدي تقدر بيني معادو تال روح نبات كوتوسو عديك توما ولي تهرب ميو اسلي هي الله تهرب ميو اسلي هي روح نبات كوتوسو عن عديك توما ولي تهرب ميو اسلي هي الله تهرب ميو اسلي هي حيا أباحنا تاغو كاليسو ايك تيغي مايو آنيغيو تكسن مايو ميلكالي تيردا حادال كيغو توغ ديرو توغ مرايو الرحايا أباحنا تاغو كاليسو ايك تيغي مايو آنيغيو تيكسن مايو ميلكالي تيردا حادال كيغو روح نبات كوتوسو
عن عذي كتوما ولي تهرب ميو إسلاي هاي الله تهرب ميو إسلاي هاي روح نبات كتوسو عن عذي كتوما ولي تهرب ميو إسلاي هاي الله تهرب ميو إسلاي هاي روح نبات كتوسو عن عذي كتوما ولي تهرب ميو إسلاي هاي وي تهرب ميو إسلاي هاي شبر مركه لي ايام كوسو نقدي اي waxaan filayaa kulli heesad badan iyo waxa badan sanad lagu tala gashay inay jiraan waa bad laga geeyoon maayo balnay laakiin waxa uu ku gane inay waxa jirta hees aad leedahay oo leedahay muuna bal heesta muuna waxa erayada تعال بقى لكن لفتي سنة تعال ما اللي بيقولي بسوي سودو يسا حاجة سوق فضل إيش حاجة سودو تعال كسودو يسا لكن تعال كمرة كي أهل يا دوس بس طاي وقت هاي هستا سو هست تعال منا هستا يا ريدا يسكر منا نروح على هستا أبوان بيرو جمال بيرو جمال بيرو جمال أبوان سلام الله لما أنت جمال نحن نروح صار عبد سلام عبد سلام
Oh,
سلام يا كويس سلام يا سلام يا دمان
دمانتين والسلام على سورة يجوان شكرا السلام يا دمان شقالها سلام عليكم سعيد السلام يا خم السلام يا السلام يا فيوتشر براز السلام يا دارة الأس أكرم فلو السلام يا محمد أدير السلام يا سيد كان قاضي هذا يدنا كان قاضي براز إن وات هاي هستا سي أتكي سمعان نوش وقبين محمد راح يا برنامج كينا وقدم بيسا إن برنامج كيني سنة كعصب أنا دي كنت لك اللي رويال تي في أو إذا كي مني مقالة برعو أنت هسي أيام كسوك بجبي منا وحن ما هذنا غير جذهان حلو ذا نذا برنامج كان كله لنا وجوه ريو خليل سعيد داركتر إس فيوتشر برادرز توك دير ميديا سنتر آدم جرشو سعيد سلبان نور عبد الواسع خوم لما أنت آد بني سلام يا وحن كلام لما أنت آد بني سلام لنا وحن كلام ما هذنا غير شغالها مدال كنا نشوفنا رمض يوم ما ملكيسة aad bay ugu mahadsanihiin barnaamijkeena sanadka cusub 2016 aan ku soo dhaweeyneenay idii ka imanaya xarunta TV ku leeyahay magaalada Burco oo aan la socodsiinayani waa maxamed xuseen ismaaciil maxamed mooto intaas ayaan ku soo gabagabeyna tan iyo tan barnaamijkan oo kale la ku kulmi doono waxa la leeyahay assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh.